De cui patarime la dosi? Que mola que un de ti. Mola que se va a tener que diga y... Que bonaca. Mola que se va a tener que diga y que me quien acá. Pero en el tis no jodan a que... Us no concha que... Tis no jodan a que... Un no concha que... جان دے لینی یا دینی وہ صرف اللہ کی مرضی نال وقت جس کے اندر اسی پیدا ہو گئے بدترین دا وہ کھڑا آج کسی کی عزت محفوظ میری کا یاد سب اعلیٰ عزت مخلوق رسول اللہ صلی اللہ علیہ وسلم جو لوگ انہوں نے ذات پہ جو انہیں اٹھانا تیار ہو گئے ہیں سب سے اچھے ہو جائیں پچھے بندے پچھے بچے نہ جائیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا زمانہ سب سے اچھا زمانہ ہے میرے آقا نے فرمایا میرا زمانہ سب سے اچھا زمانہ ہے اس طرح قیامت نزدیک آنی جائے گی زمانہ آپ کے زمانے کے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کردار دے کے مجھے اٹھائی میں ایسا صدیقہ صدی مان دے کے مجھے اٹھائی آپ کے گھر دے کے مجھے اٹھائی گئی میرے آقا صلی اللہ علیہ وسلم نے جواب نہیں دیتا خاموش ہو چپ تو جواب رب نے دیتا اچھے زمانے میں اگر اس حد تک لوگ بدھ جا اپنی منافقت وچ تے بدترین زمانہ کوئی بات سمجھ آ گئی یا نہیں آ گئی بدترین زمانہ اللہ والے کوئی نہیں مار دے اللہ والے چپ کر جائیں گے سفید پوش پردہ جڑا ہوتا نا سادہ مسکین وہ چپ کر جائیں گے میں نے کہا نیمی ہو کر لگ جانا ہے ٹھہر جانے کی سکتا اپنی جان بچانا ہے اپنی عزت بچانا ہے انگل اٹھا بھی دے تو چپ کر دینا جتنی عزت نہ ہو تو بکواس کر دینا میرے دوست میں 15 سال کی دعا مل گیا تھا میرے پرانے ساتھیوں نے پتا ہے میرے نال اٹیچ نے جدو کدی بھی میں دعا منگنا سا یار بلا لگی منافقہ نظر کری تو میرے تو دور کر جائے میں بہن نہیں آئے لوگ بڑے حیران ہم دیکھا کہ پیر صاحب میں دعا کیوں مت رہے میں اللہ نے بڑا شکر ادا کرنا جس دن دل کے اندر منافقت ہے وہ نکل نکل کے وکھرا ہو رہا ہے چپ چپ چاہے وہ چودھری چاہے وہ مرغی چاہے وہ عام آدمی میں کسی نے کوئی تکلیف نہیں جتنا گروپ ہے ایک بندہ بھی ثابت کر دے کہ صاحب دادا صاحب نے ساڑھنا کوئی زیادتی ہے کس جگہ پہ آ کے بیٹھ دس دے کالے نو کالا کہنا تو کوئی زیادتی نہیں کالے نو کالا نہیں آخنا تو کیا کہنا یہ اپنا دکھ پٹ دے گئے رولا کسی کا نہیں نہ لوگ گھوڑے سیدھے وفادار
نہ پیر حضرت سے صاحب کے وفادار ہیں, نہ میرے وفادار ہیں, نہ میرے تائی جی کے وفادار ہیں. یہ صرف اپنا ذاتی دکھ پٹتے ہوئے اور کوئی بات نہیں. الحمد للہ اللہ کا شکر ادا کرنا جو میں کیا کہ بندے کے وچ شامل نے نکھر کے سمجھا کوئی تو میں اپنا معاملہ اپنے اس رب کی چھت پہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سچی دفعہ سامنے میرا رب کرے. میں کل بھی کیا سی اگر میں حق کیا تو میرا رب اس چیز کا فیصلہ کرے. جی وہ حق نے حق تو میں نہیں تو انہوں نے رب انہوں نے فیصلہ بے شک. ایک جنگل ہے دو شیر لے جائے میری گھر جا کر جنگل ہے چکو شیر بن جائے دو حالات منافقین بنا دیا تو منافقین کا پرانا طریقہ کار ہے چک چکا کے مارا کسی کسی طریقے کا مومنوں ہے کہ کسی منافق کی چال کا دنیا تو چار دن گزر جائے گی کیا مت اگر دن کی رقم اس دن پتہ چلے گا حق تو کون. میرے دوست جس کے مان ہوگے نا بندہ گرد کرتا ہے. دنیا کا دستور ہے پرانا دکھ نہ کر دیں. ایک اللہ نے بلی سن چار سن مست بنائی پابا سے چند جلیبیاں کٹ رہے سے مٹھائی کی دکان سے ہلوائی دی اس نے پلیٹ پانی دور کا کھا لیا اس نے ایک دو دانا کھا تھا پیا بارش ہوئی سی چکر سی پانی کھلوتا سا عورت اتنی بیٹھی ہوئی سی باہر اج کل عورتوں عام عادت ہے روئی بچ بن بابا اپنے مستے تھی جا رہا سا کدھر پیر میں تلے ماریا چٹا پہ وہ کپڑے خراب ہو گئے. اس عورت نہ جڑا بندہ پیار کر رہا سی اس کا خامن سی یا اس کا بیٹا سی جو بھی سی جو بھی ہے مقصد کا پیار ہوتا ہے انہیں اگر تم دے دے چکر سیس رہے کپڑے خراب کر دے تو انہیں جا کر بعد میں چڑھ مار دیا لکا سمجھ خیر ہے یار ہاں سائن دیا تیرا کو بڑا عام بندہ یہ نہیں پتا کہ سارے لوگ ہی نہیں ہوتے چل مار دے بابے نے جوتے تو کیا ہسیا چل پہ جب آ چاہ بابا جی نے میری چین کا جواب نہیں دیتا چل پہ کہہ رہا سونے تیری بھی کیا بات کدے جلیبیاں کھوانا کدے چنگا مروانا چل پہ ہے جو انہیں زنانے نے کیا جا تو کپڑے چینج کر کے آئے کپڑے خراب ہو گئے وہ کپڑے چینج کرنے واسطے اتنے چڑھن لگی وہ پیر سلپ ہوا ڈگی بابا والی گلی کے نوکر تو نہیں پہنچیا مر گئی رولا پا دیتا بابے نے جنانی مار دی بابے نے کی کیتا اس نے لکھا نہیں بابے نے ماری میں کہا وجہ لکھے میں نے ایک پیار آیا یہ چھٹا پہنیا میرے پیار ان چٹ مار دیتی بابے نے منو کچھ نہیں آخیا اتنے تک اللہ نے یہ پیار آیا اللہ نے پیار رولا اچھی کوئی چوری کرنی آئے ڈاکہ مارنی آئے کوئی کاروبار نہیں آئے کسی کے ملازم نہیں آئے تنخواہ لینا یا کسی اور وپار چ نہیں آئے اچھی صرف اللہ تعالی رسول کا حکم سنانا ہے سبحان اللہ سبحان اللہ
ਨੌਕਰ ਹੋਈ ਉਹਨਾਂ ਦੇ ਦੁਨੀਆਂ ਸਾਡੇ ਨਾਲ ਖੇਵੇ ਤੇਰੇ ਸਾਨੂੰ ਦੁਨੀਆਂ ਨਾਲ ਖੇਡ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਜਾਣ ਤੂੰ ਜਾਣ ਜਦੋਂ ਬੰਦੇ ਰੱਬ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਜਾਏਗਾ ਉਹਦੀ ਜ਼ਬਾਨ ਦੇ ਵਿੱਚੋਂ ਬਕਵਾਸ ਨਿਕਲਦਾ ਗਾਲੀ ਗਲੋਚ ਕਰਨਾ ਮੁਨਾਫਕ ਦਾ ਕੰਮ ਹੈ ਮੋਮਨ ਦੀ ਅਲਾਮਤ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਕੋਈ ਮਤਲਬ ਨਹੀਂ ਮੈਂ ਤੇ ਸੋਚਣਾ ਕਿ ਯਾ ਅੱਲਾ ਜਿਹਨਾਂ ਚਿਰ ਜ਼ਿੰਦਗੀ ਹੱਕ 'ਤੇ ਰੱਖੀ ਹੱਕ 'ਤੇ ਮਾਰੀ ਅਤੇ ਹੱਕਾਂ ਦਾ ਮਿਸਾਲ ਦੇ ਅਮਾਮ ਹੁਸੈਨ ਲੈ ਸਲਾਮ ਦੇ ਨਾਲ ਤੇਰੇ ਚੱਲੇ ਹੈ ਨਾ ਤੂੰ ਬਹੱਤਰ ਹੱਕ ਲੈ ਜਿਹੜੇ ਮੁਖਾਲਫ ਆਏ ਹੈ ਨਾ ਉਹ ਹੱਕ ਨਹੀਂ ਹੈ ਅਸੀਂ ਦੋਵੇਂ ਮੁਸਲਮਾਨ ਇੱਧਰ ਵਾਲੇ ਵੀ ਮੁਸਲਮਾਨ ਆਏ ਉੱਧਰ ਵਾਲੇ ਵੀ ਮੁਸਲਮਾਨ ਹੈ ਕਾਫ਼ਰ ਨਹੀਂ ਮੁਕਾਬਲੇ 'ਤੇ ਆਏ ਲੇਕਿਨ ਇੱਧਰ ਵਾਲੇ ਮਾਮਲੇ ਨੂੰ ਸਮਝਦੇ ਸਨ ਉੱਧਰ ਵਾਲੇ ਮਾਮਲੇ ਨੂੰ ਸਮਝਦੇ ਰਹੇ ਉਹ ਚੁੱਕ ਚੁਕਾ ਕੇ ਮਰਵਾਏ ਗਏ ਜਾਂ ਤਾਂ ਨਿਕਲ ਜਾਂਦੀ ਭਾਵੇਂ ਚੁੱਕ ਚੁਕਾ ਕੇ ਮਰਵਾ ਦਿੱਤਾ ਲਿਆ ਤੇ ਮਾਮਲੇ ਨੂੰ ਪੂਰਾ ਸਮਝਣਾ ਚਾਹੀਦਾ ਕਿ ਅਸਲ ਹਕੀਕਤ ਅਸਲ ਅਸਬਾਬ ਕੀ ਨੇ ਇਸ ਚੀਜ਼ ਮੇਰੇ ਦੋਸਤ ਚਾਰ ਦਿਨ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕੁਝ ਲੈ ਜਾ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਸਿਰਫ ਤੇਰੇ ਅਮਾਲ ਕਮਾਲ ਦੇ ਹੋਰ ਕੋਈ ਚੀਜ਼ ਕਰਨੀ ਉੱਥੇ ਹਸਬ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਜਾਂਦਾ ਚੌਧਰੀ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ ਉੱਥੇ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਜਾਂਦਾ ਆਲਮੀ ਦੀਨ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ ਇਹ ਪੀਰ ਸਾਹਿਬ ਦਾ ਬੱਚਾ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ ਉੱਥੇ ਅਮਾਲ ਵੇਖਿਆ ਹਰ ਇੱਕ ਨੇ ਉਸ ਦਾ ਜ਼ਾਇਕਾ ਚੱਖਿਆ ਕੁੱਲ ਮੁਸਲਮ ਜ਼ਾਇਕਾ ਚੱਲਿਆ ਤੇਰੀ ਔਰ ਮੇਰੀ ਮਾਰੀ ਆਵੇ ਤਾਂ ਪਤਾ ਨਹੀਂ ਸਾਡੇ ਕੋਲ ਕੋਈ ਬੰਦਾ ਵੀ ਹੋਵੇ ਅੱਜ ਬਾਬਾ ਮਰ ਜਾਏ ਨਾ ਤੇ ਸੁਬਾ ਬਾਬੇ ਦਾ ਮੂੰਹ ਕਿਬਲੇ ਦੇ ਪਾਸੇ ਨਾ ਹੋਇਆ ਹੋਵੇ ਲੋਕਾਂ ਨੇ ਵੇਖੋ ਖਰਾ ਦੇ ਸੁੱਤੇ ਦੇ ਬਾਬਾ ਇਕੱਲਾ ਹੀ ਮਰ ਜਾਣਾ ਪੁਲਿਸ ਮੁਕਾਬਲਾ ਜਾਂ ਕਤਲ ਜਿਸਨੂੰ ਕਤਲ ਕੀਤਾ ਜਾਏ ਜਾਂ ਮੁਕਾਬਲੇ 'ਚ ਮਰੇ ਪੁਲਿਸ ਮੁਕਾਬਲੇ ਤੇ ਜਾਂ ਕਤਲ ਹੋ ਜਾਏ ਉਹਦਾ ਮੂੰਹ ਕਿਬਲੇ ਦੇ ਪਾਸੇ ਆਉਂਦਾ ਆਉਂਦਾ ਕਿਬਲੇ ਦੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਦਾ ਹੀ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਠਿਕਾਣੇ ਤੇ ਮਰੇ ਪਤਾ ਨਹੀਂ ਸਾਡੀ ਮੌਤ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਆਉਣੀ ਗਿਟਕ ਆਮ ਕੀ ਹੋਵੇ ਆਮ ਖਾਓ ਕੀ ਨਿਕਲਦੀ ਗਿਟਕ ਕੋਈ ਚੀਜ਼ ਵੀ ਹੈ ਉਹਦੇ ਖਤਮ ਹੋਣ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹਦਾ ਬੀਜ ਨਿਕਲਦਾ ਉਹਦੀ ਅਸਲ ਨਿਕਲਦੀ ਨਿਕਲਦੀ ਹੈ ਨਹੀਂ ਨਿਕਲਦੀ ਅਸਲ ਨਿਕਲਦੀ ਹੈ ਨਹੀਂ ਨਿਕਲਦੀ ਹਰ ਚੀਜ਼ ਦਾ ਅਸਲ ਜਿੱਥੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਸੀ ਉੱਥੇ ਹੀ ਖਤਮ ਹੁੰਦਾ ਗਿਟਕ ਤੂੰ ਬੂਟਾ ਬਣਿਆ ਬੂਟੇ ਤੂੰ ਦਰਖਤ ਬਣਿਆ ਦਰਖਤ ਤੂੰ ਬੂਰ ਆਇਆ ਬੂਰ ਤੂੰ ਫਿਰ ਅੰਬ ਲੱਗੇ ਅੰਬ ਖਾਣ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਗਿਟਕ ਹਾਂਜੀ ਹੈ ਨਹੀਂ ਕਣਕ ਬੀਜੀ ਕਣਕ ਤਰਾ ਸਾਲ ਤੋਂ ਨਿਕਲਣ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਦਾਣਾ ਦਾਣੇ 'ਚ ਕੁੱਲੀ ਤੇ ਫਿਰ ਦਾਣੇ 'ਚ ਆ ਗਈ ਧੋਣਾ ਕੱਦੂ ਭਿੰਡੀ ਤੋੜੀ ਬੀਜ ਟੁੱਟਣੀ ਤੇ ਫਿਰ ਪੱਕੀ ਪੱਕਣ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਅੰਦਰੋਂ ਬੀਜ ਨਿਕਲਣਾ ਇਮਾਨ ਆਲਾ ਹਲਾਲ ਦਾ ਦੂਜੇ ਦਰਜੇ ਹਲਾਲ ਦਾ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੁਰੇਗਾ ਉਹਦਾ ਖਾਤਮਾ ਵੀ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਚੁਰੇਗਾ
ڈوڈا شریف زندہ باد. جس طرح دوسری مخلوق دی چیز جتو شروع ہوں دی اتھے ختم ہوں دی, اس طرح حلال دا حلال تو شروع ہوئے گا تے ایمان تے مرے گا. بڑے چودری بڑے حرامی بندے بڑے بڑے ڈاکو اسی ویکھے انہوں نے ماں باپ نہیں کہے معاشرے نے انہوں نے خراب کر دیتا انہوں کو کئی غلطیاں بھی ہو گئی ہیں لیکن سوچے غلطی ہو جانا انسان کی فطرت انسان کی فطرت غلطی ہو جاتی. میرے دوست بندہ نیک ہوئے ماں باپ نیک ہو ماسرے میں چار کے گنہگار ہو جائے لیکن رب اس مہلت دے دیندا تو توبہ کر لیندا مرن تو پہلے نیک ہو جاندا نمازی ہو جاندا اللہ تعالیٰ اس نے ایسا عمل کرنے والا بنا دیندا وہ آلے دوالے والے جڑے نے وہ گواہی دیندے چنگا بندہ تے بندے جی ویکھے جنہیں ساری زندگی داری نہیں رکھی بڑے بندے جڑے کدے مسجد ہی نہیں ہوئے مسجد اگوں نہیں لنگے لیکن انہوں نے ماں باپ نے کہ نکی ہوں بیان حلال کھاتا جو چکنے نے کھائی جاتا وہ مسجد بڑھنے لگا نمازی ہوگی اپنی اثر بند لوٹ گا. میرے رسول نے فرما دیتا کہ جے انسان حرام دا ہوئے گا وہ میرا گستاخ ہوگا. میری گل یاد منافقان سردار اٹھے یہ سچ بولن والے رسول غیر کی خبر دین والے رسول من ویچ دسو کہ میرا باپ کون ہے تو میرے آقا نے فرمایا تیرا باپ فلانا پروار نہیں دکھا چلا گھر جا کے اپنی ماں کو پوچھ رہا میرے ابے کا کی نام ہے کہ تین اگے تو دسیا کہ نہیں تم میں تین نکی ادھر دسن لگی ہے ہوں تو بڑا ہو گیا تو والی تین سمجھ نہیں آتی بھی انہیں تلوار رکھی ہوئی گردن تے میں کہ میں تیری گردن لا لا دس من محمد رسول نے فرمایا جڑا تینوں امر دیتا نا دس دی ہو تیرا ابا نہیں تیرا ابا تے ہو رہے بکری چارن والے کا منڈا ہے تم جہاں میرا ویا ہوا سی تو منڈا نہیں حرام جی حرام کا وڈا ہوا سارا جہان رسول اللہ نے ویکھے تو کلمہ پڑ جائے سبحان اللہ سارا جہان رسول اللہ نے ویکھے تو کلمہ پڑ جائے ابو جہل اپنے منڈے نو آ کے تو بھائی اس گلی نہ جائی اس گلی نہ جائی ہاں جی محمد رسول اللہ سامنے آ جائے تو اکھا بند کر لے کیوں جی جن سامنے آ جائے اگر حلال دے ہون اپنے پیو دے تے ویکھ کے کلمہ پڑھ جا سبحان اللہ یہ ہوتا ہے کتنی بار کیوں اگر بندے ویکھن حلال دے تے کلمہ پڑھ کے تے حرام دا بجائے کلمہ پڑھن دے مخالف کلو کرو میری گل سمجھ رہی ہے جی نہیں جس طرح حرامی آدمی جس باپ کی اور ہوئے جناج پیدا ہوا ہوئے وہ ساری زندگی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا غلام نہیں بن سکتا گستاخ ہی بنے گا. اس طرح جڑا بندہ اج رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے زمانے دے اندر آپ تفسیر فرما پردے دے وچ ہیں اج بھی کوئی بندہ حرام دا ہوئے وہ نبی دا بھی گستاخ ہوئے گا ولی دا بھی گستاخ ہوئے گا. لوگوں کی تاریخ پڑھ کے دیکھ لو
جتنے گستاخ ہوئے زمانے کے اندر حرام دے سن اتنی ونڈ ہوتی ہوئی تھریسر مشین لانے کیوں لانے بھوم وکھرا کر دے تو کنک وکھری کر دے تو پھر پینے والی مشین لانے دو مشین وہ کھلا دینے ہوں توں کی کر توں چوٹے وکھرا کر تو بلیغ دانا وکھرا کر جو وکھرا کر خالص دانا وکھرا کر چھج بیویاں کو چھج ہوتا نہیں ہن چھج مار دیا کی کرتے ہیں چھج دانا وکھرا پٹا وکھرا جی ہم دانے ہمیں رلے ہم دانے ہم دے نال دا شکل دانے والی ہوں سو شکل دانے والی ہوں سو لیکن امر دانے والے نہیں ہوں دانے بدلی ہوتے ہیں ہولا ہوں سبحان اللہ ہاں جی ہوتا ہی نہیں ہوتا تو ہولا دو سچے ہی چکیا با جی ہولا ہوں دو سچا چکیا میں پاکستان کی پاکستان چ دل منافع دھیان لینا میرے نیڑے لگنے تو دور کری کہ نیکا کا ساتھ نہیں منافع لینا دینا کوئی میرا سجن نہیں آیا کھیرا پی سب کو کھدیا مومن وکھرے کتے جان تو منافع منافق مدینے دے وکھرے ہو گئے نا وکھرے ہو گئے منافق زہودی وکھرے ہو گئے فقط مومن رہ گئے اسے لگا سارے پاکستان دے نسل والے لوگ پٹھان کشمیری پنجابی سندھی بلوچی ایک کوئی نہیں ہوئے جس میں ایک کوئی ہے سپر پاور ڈر دی ہیں یا نہیں ڈر دی ہیں آج سپر پاور اکھا تکان دی بھی کیوں تکان دی بھی ایسی ایک نہیں ہے کہنے گھر در بیتی لنکر ہے ہمیشہ منافق کول ہی ہوتے ہیں دور نہیں بیٹھے یہ بھی دستوری جڑے مکے رہتے سن وہ کافر سن جڑے مدینے شریف رہتے سن رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ منافق سن لنگر سرکار نہیں کھاتے سن نمازیں بھی سرکار دے پیچھے پڑھتے سن تقریر سن کے سبحان اللہ ماشاء اللہ بھی کہتے سن کیوں بھائی سارے کام کرتے ہیں یا نہیں کرتے تو بھائی جس لیے وٹ چڑھے آ حد تک چڑھ گئے آقا صلی اللہ علیہ وسلم دے آستانے دے مقابلے تے آستانہ بنا لیا گل سمجھ آ گئی نہیں آنا کہ تسی بنائے مسجد نبوی اسی کے دے مقابلے تے مسجد بنا دے وہ کہنے مسجد ہے رب کے میرے محبوب مسجد نہیں فساد تک کھڑے اے مسجد نہیں فساد تک گھرے مسجد ہو گئی ہے جسے اللہ کا ذکر کیتا جائے انہیں دی مسجد ذکر نہیں ہوندا میٹکا ہونی ہے سارے مدینے دے منافق رل گئے میٹکا کر رہے
क्यों मेरे पुत्र? अरे होया नहीं है, बोला कि चले आप हमारी मस्जिद में है, सिर्फ सूर्य मदन मना कर देता नहीं कि मस्जिद नहीं जाना। तो फिर वो मस्जिद ढाई गई, गड़ा देती गई, उससे वक्त उससे दौड़े डिगी बाद दिन डिगी उससे दौड़े आज क्यों ना आज रविवार मेरा दोस्त जिसने रब रखे उनको अटके तेरा बादशाह वो पावे इस्लामाबाद हो जरदारी तामी बादशाह तो पावे सिंह जाके बोले तो तामी बादशाह तो पावे दुबई जाके अस्पताल लम्मा पै जाए तो तामी बादशाह क्यों कहना कहना नहीं बादशाह बादशाह कहना किसी से घटाया हो नहीं रुकता शेर जंगल के अंदर होवे तमिल लोग कहते शेर है तो शेर पार के किसी ने चिड़िया घर तक डकिया हो तमिल के पिंजरे से बाहर गिद्ध नहीं कोई देखेगा कि अंदर टक्की है बाहर शेर लिखे गए नहीं बात समझ आती भी नहीं आती शेर शेर ही होता है तो ठीक तेरे शेर होते हैं उन्हें डरो खौफ जब तक छाज ना ना लगे तो सफाई नहीं छाज पर लगा ये झाड़ू फेरने लगा झाड़ू फेरता तो कमरे की मिट्टी कमरे की रही जरा लिप देता हो अंजे जरा ले दे दियो तो उन दरवाजे ले दे नहीं पता लगता अली तक तकिया कभी कमरे कच्चे है ना सारे ना पक्के हैं और जरा ले जाते हैं ना तो जरा झाड़ू लगता है ना तो जरी कमरे की अपनी मिट्टी होती है ना कमरे की रहती है जरी बार बार लगी हो बार जाने नहीं जाती है नहीं आ गई नहीं जाता क्या यार अपने ना खाते कमरे में खाते कोई जाने وفادار کا بڑا فائدہ ہوتا ہے یہ وجہ کی سی انگیٹھی کدے ویکھی جے جتے اگ بال نہ کوئی کدے ہور نہ ویکھے سائڈاں دے کولے جڑے پیو ہوندے نا او مٹھے ہوندے تے جڑے کولے وچ کار پیو ہوندے نا او زیادہ بل دے ہوندے اے دی وجہ کی ہوندی او جڑے وچلے بل دے ہوندے نا او بھی اسے نہ کردے ہوندے تے جڑے سائڈاں دے ہوندے نا او اسے نہ کردے ہوندے وچلے دا تیز بلنا ਸਾਡਾ ਦੇ ਸੱਤ ਕੀ ਹੁੰਦਾ ਸਾਡਾ ਆਲੇ ਕੋ ਬਲਦੇ ਉਹਨੇ ਦੇ ਤਫੈਲ ਪਿੱਛਦੇ ਬੋਤਾ ਹੁੰਦੇ ਫਿਰ ਬੜਾ ਅਸਰ ਪੈਂਦਾ ਜਿਸ ਚੀਜ਼ ਦਾ ਅੱਜ ਕਈ ਜਿਹੜਾ ਇਸਲਾਮ ਨੂੰ ਕਿਸੇ ਨੇ ਪੁੱਛਿਆ ਕਿ ਜਨਾਬ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਦਾ ਦੌਰ ਸੀ ਸਕੂਨ ਉਮਰ ਫਾਰੂਕ ਦਾ ਦੌਰ ਹੋਇਆ ਸਕੂਨ ਉਸਮਾਨ ਗਨੀ ਦੇ ਦੌਰ ਦੇ ਵਿੱਚ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਰੋਲਾ ਪਿਆ ਤੇ ਤੁਹਾਡੇ ਦੌਰ ਵਿੱਚ ਤੇ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਤੇ ਰੋਲਾ ਹੀ ਰੋਲਾ ਤੇ ਕੀ ਮਾਮਲਾ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਦੇ ਆਲੇ ਦੁਆਲੇ ਅਸੀਂ ਲੋਕ ਸਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਰਾਏ ਦੇਣ ਵਾਲੇ ਉਹਨਾਂ ਦੇ ਯਾਰ ਅਸੀਂ ਸਾਂ ਰੋਲਾ ਨਹੀਂ ਹੈ ਤੇ ਜਦੋਂ ਮੇਰਾ ਟਾਈਮ ਆਇਆ ਸਾਰੇ ਕੀਮਤੀ ਤੁਰ ਗਏ ਤੁਸੀਂ ਰਹਿ ਗਏ ਤੁਸੀਂ ਰਹਿ ਗਏ ਅਜੇ ਬੰਦੇ ਸਾਰੇ ਉਹੋ ਜਿਹੇ ਰਹਿ ਗਏ ਤੇ ਹੁਣ ਰੋਲੇ ਰਹਿਣਾ ਤੇ ਬੜਾ ਅਸਰ ਹੁੰਦਾ ਜੇ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਬਜਵਾਦ ਦੀ ਗੁੰਜੀ
ਤੇ ਸਿਖਪੁਰੇ ਦੀ ਉੱਚੀ ਫਰਕ ਹੈ ਜੀ, ਖੁਸ਼ਬੂ ਦਾ ਫਰਕ ਹੈ ਜੀ, ਜੰਮੂ ਦੀ ਉੱਚੀ ਜੇ ਜ਼ਮੀਨ ਦਾ ਅਸਰ ਹੁੰਦਾ ਤੇ ਬੰਦੇ ਦਾ ਵੀ ਹੁੰਦਾ। ਜਿਸ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਅਕਲ ਮਨ ਤੇ ਦਿਨਾ ਹੋਵੇ, ਵਫ਼ਾਦਾਰ ਹੋਵੇ, ਉਹ ਕਾਮਯਾਬ ਹੋਵੇ। ਜਿਸ ਦੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਥੋੜੇ ਉਹਨੂੰ ਧਿਆਨ ਰੱਖਣ ਲੱਗਾ, ਬੁਲਾ ਸਲਾਮ ਦਰਸਾ ਸਾਢੇ 900 ਸਾਲ ਬਾਅਦ ਤਬਲੀਗ ਕੀਤੀ ਮੇਰੇ ਅਕਸਰ ਸਗਲੀ ਟੋਟਲ 63 ਸਾਲ ਜ਼ਿੰਦਗੀ 40 ਸਾਲ ਦੇ ਵਿੱਚ ਕੱਢ ਦਿੱਤੇ ਜਾ 40 ਸਾਲ ਦੇ ਆਪ ਚੁੱਪ ਰਹੇ ਕਿਉਂ? ਇੰਨੀ ਥੋੜ੍ਹੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਵਿੱਚ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਮੁਸਲਮਾਨ ਕਰ ਦਿੱਤੀ ਕਿ ਜਿਹੜਾ ਨਾਲ ਲੱਗਿਆ ਉਹ ਹੀ ਪੱਕਾ ਹੋ ਗਿਆ। ਬੜਾ ਅਸਰ ਹੁੰਦਾ ਜੀ ਆਲੇ ਦੁਆਲੇ ਦਾ। ਜਿਸ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਵਜ਼ੀਰ ਚੰਗੇ ਹੋਣ ਉਹ ਬਾਦਸ਼ਾਹ ਫੇਲ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਜਿਸ ਅੱਲਾਹ ਦੇ ਬਲੀ ਦੇ ਮਰੀਦ ਬਾਮਲ ਹੋਣ ਉਹ ਪੀਰ ਫੇਲ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਬੜਾ ਮਸ਼ਹੂਰ ਵਾਕਿਆ ਅੱਲਾਹ ਦੇ ਬਲੀ ਦੇ ਇੱਕ ਲੜਕੀ ਦੇ ਵਿਰਾਸਤ ਹੋ ਗਏ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਵੀ ਤੂੰ ਸਾਡੀ ਬੱਕਰੀਆਂ ਚਾਹ, ਬੱਕਰੀਆਂ ਚਾਹੇਗਾ ਤਾਂ ਫਿਰ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਬੱਕਰੀਆਂ ਚਾਹੀਏ ਨੱਕਾ ਨੱਕਾ ਉਹਨਾਂ ਕਿ ਨੱਕਾ ਤਾ ਕਰਾਉਂਦੇ ਆ, ਅਸੀਂ ਫਾਲੇ ਦਾ ਗੋਸ਼ਤ ਖਾਂਦੇ ਹਾਂ, ਇੱਕ ਹੱਥ 'ਚ ਕੁੜੀ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਦਿੰਦੇ ਹਾਂ, ਹੱਥ ਦਿੰਦੇ ਹਾਂ ਉਹਦੇ ਹੱਥ 'ਚ ਫਾਲੇ ਦਾ ਗੋਸ਼ਤ ਦਿੰਦੇ ਹਾਂ, ਇਹ ਖਾ ਲੈ ਤੇ ਰਿਸ਼ਤਾ ਹੋ ਜਾਏਗਾ, ਨਹੀਂ ਖਾਏਗਾ ਤਾਂ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਮਰੀਜ਼ ਦੁਆ ਕਰੋ ਹਲਾਲ ਦਾ ਮਰੀਜ਼ ਲੱਭੇ। ਮਰੀਜ਼ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜਲਾਨੀ ਨੂੰ ਮੂੰਹ ਚ ਪਿਆ ਕਰ, ਮਰੀਜ਼ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜਲਾਨੀ ਨੂੰ ਮੂੰਹ ਪਿਆ ਕਰਾਏ, ਨੇਕਾਂ ਦੀ ਸੋਹਬਤ ਚ ਬੈਠਾ ਆ ਫਰਮਾ ਰਹੀ ਕਿਸੇ ਦਾ ਪੀਰ ਕਾਫਰ ਥੀਂਦਾ ਪਿਆ, ਕਿਸੇ ਦਾ ਪੀਰ ਕਾਫਰ ਥੀਂਦਾ ਪਿਆ। ਉਹਨੇ ਉਹ ਸਮਝ ਗਿਆ ਮੇਰੇ ਪੀਰ ਦੇ ਬਾਰੇ ਗੱਲ ਹੋ ਰਹੀ, ਆਪਣੇ ਹੱਥ ਚ ਵੁਜ਼ੂ ਬਾਤ ਪਾਣੀ ਸੀ, ਆਪ ਆਪ ਸੁਣਾ ਜਨਾਬ ਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ ਬਚਾ ਲਓ ਤੇ ਪਾਣੀ ਵਜਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰਨ ਦੇ ਐਂ ਛੱਟਾ ਮਾਰਿਆ ਪਿਛਲੇ ਅੱਖਾਂ 'ਚ ਛੱਟਾ ਪਿਆ ਨਾ ਅੱਖਾਂ ਖੁੱਲੀਆਂ ਉਹ ਮੈਂ ਤੇ ਦੁਨੀਆਂ 'ਚ ਗਰਕ ਹੁੰਦਾ ਪਿਆ ਤੇ ਨਸ਼ੇ ਉਹ ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ ਉਹ ਰਿਸ਼ਤਾ ਲਾ ਲਾ ਮੈਂ ਕਿਹੜਾ ਰਿਸ਼ਤਾ ਉਹਨਾਂ ਕਿ ਹੁਣ ਨਹੀਂ ਲੈਣਾ ਹੁਣ ਤੱਕ ਖੁੱਲੀਆਂ ਮੇਰੀ ਗੱਲ ਮੈਂ ਹਕੀਕਤ ਤੇ ਮੈਂ ਵੀ ਨਹੀਂ ਦੱਸਦਾ ਪਿਆ। ਜੇ ਮਰੀਜ਼ ਵੀ ਪੀਰਾਂ ਕੋਲ ਜੁੱਟੂ ਹੁੰਦੇ ਪੀਰ ਗਏ ਹਜੇ ਗੱਲ ਗਏ ਕਿ ਨਹੀਂ ਗਏ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸੋ ਕਰੇ ਮੁਹੰਮਦ ਕਾਸਮ ਸਾਹਿਬ ਤੋਂ ਲੈ ਕੇ ਹੁਣ ਤੱਕ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸਾਰੇ ਨਹੀਂ ਤੇ ਕੁਝ ਮਰੀਜ਼ ਅੱਖਾਂ ਨੇ ਦਿੱਤੇ, ਕੁਛ ਮਰੀਜ਼ ਸਮਝ ਵਾਲੇ ਦਿੱਤੇ, ਕੁਛ ਮਰੀਜ਼ ਆਬਾਦਤ ਵਾਲੇ ਦਿੱਤੇ, ਮੁਸੱਲੇ ਤੇ ਖਲੋਣ ਵਾਲੇ ਦਿੱਤੇ। ਬੜੀ ਤਰੀਕ ਗੋਆ ਪੀਰਾਂ ਦੀ ਕਰਾਮਤ ਦੂਰ ਦੀ ਬਾਤ, ਤੁਸੀਂ ਸਾਡੇ ਦਰਵੇਸ਼ਾਂ ਦੀ ਕਰਾਮਤਾਂ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਸਾਡੇ ਕੋਲ ਬੈਣ ਆ ਨਹੀਂ ਆਉਂਦੀਆਂ, ਗੱਲਾਂ ਸੁਣ ਲਓ ਤੁਸੀਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਜਾਓ। ਬਿਲਕੁਲ ਹੈ ਅੱਜ ਵੀ ਜਿਹੜੇ ਲੋਕ 15 ਸਾਲ ਤੋਂ ਮੇਰੇ ਨਾਲ ਗੁਜ਼ਾਰ ਰਹੇ ਮੇਰੇ ਕੋਲ ਆ ਕੇ ਤਕਾ ਫੜਦੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛੋ ਕੀ ਲੱਗਦਾ ਤੂੰ ਪਿੱਛੇ ਜੀ ਸਿੱਧਰ ਦਾ ਕਬਰਿਸਤਾਨ ਹੈ ਮੀਆਂ ਚਾਜੀ ਮਖੂਮ ਦੀ ਕਬਰ ਮੋਰੀ ਸਾਹਿਬ ਦੋਨੋਂ ਪਾਣ ਜਾਂਦੇ ਮੈਂ ਜਲਦੀ ਜਲਦੀ ਚ ਉੱਥੇ ਹੱਥ ਖੜੇ ਕਰ ਦਿੱਤੇ, ਜਲਦੀ ਜਲਦੀ ਹੱਥ ਖੜੇ ਕੀਤੇ ਤੇ ਦੁਆ ਅਗੋਂ ਕਬਰ ਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਮੋਰੀ ਸਾਹਿਬ ਜੁੱਤੀ ਤਲਾਬ ਮੋਦੀ ਸਾਹਿਬ ਡਰ ਗਏ
انہاں کہ میں گلپی شاہ رحمت اللہ علیہ کا درویش ہوں اللہ اللہ انہاں کہ واہ بچ جس پیر کا درویش دا حال ہے اس پیر دا کیا ہے سبحان اللہ یہ حقیقت مبنی چیز ہے میرے بیٹا اللہ والے نال حلال دے رہے ہیں حرام دے تے ساڈے نال کی تعلق ہے خدا را وکھرا ساڈا را وکھرا سبحان اللہ جی چیزیں دسنا پیا حقیقت میں نہیں جانا میں تیاری تو نہیں کی تھی من پتہ نہیں میں کیا آتا اج بھی میں دعا منگنا کہ یا اللہ جڑے مریض نہیں حلال دے نہیں جڑے میرے بھی وفادار ہوں میرے نبی بھی وفادار ہوں میرے رب دے بھی وفادار ہوں سبحان اللہ ٹکر پانے والے نہ نہیں خوش نصیب ہوئی انسان جن میں فیدے سنگی لگ جانا جی اے فیدے یار ہوں جیرے حلال دے ہوں انہاں حلال دے نال کتا ٹر پوے نا وہ بھی غار تو غار محفوظ رہن دے یار ہی ہے تو سارے یار ہی ہے اور انہوں نے آپس کے اندر سے کوئی تعلق نہیں ہے خاندان تو نہیں ہے مختلف خاندانوں میں لوگ ہیں صرف اللہ کی خاطر کٹھے ہوئے ہیں بے شک جب حلال دے نال جڑ پے اس کتے کی سائڈ بھی فرشتے چینج کر میرے دوست یہ دعا میں تاں منگنا تھا سمجھائی جی کسی ویلے میرے کو غلطی ہوتی بھی ہوئی کسی ویلے شیطان میں چکر آنا ہوئے تو کم از کم میرے کول بہن والے درویش میرے کول رہن والے مریض جاگ دے ہون تو من بچا لے الحمدللہ شکر ادا کرنا کہ میرے مریض رسول اللہ صلی اللہ علیہ وسلم زیاد کر دے صرف ایک آج میں بتا کر دیا نا میرے کو تو کتنے بندے ایویں نہیں چلتے میں چلی جی آج پوچھو تو جاننا وہ بس پوچھو تو جاننا وقت کیوں یہ ہاں دنیا میں گمے ہو جانا ایک انسان کی فطرت ہے بالکل جرا میں بیان کیتا ہے پچھے بچپن خوراک گھر کی تربیت ٹھیک سی زمانے میں محفل بہ کے بندہ دھل مل ہو جائے تو پھر جس میں نیکن کی نظر پہ تو بندہ اپنے اصل پر واپس آتا سبحان اللہ نہیں آتا اس گل کا مجھے کوئی پتہ نہیں سی کوئی پتہ نہیں سی اس گل کا انہیں جس نے اتنے خود بیان کیا کہ میں کم کر رہا ہوں اس سے میں جو حاجی منظور صاحب کو کھڑا کیا سی وہ بندے چوتھی دفعہ اس نے زیارت کیا قاعدہ اعتکاف کے بچ میں انہوں نے کیا جب تک اندر صاف نہ ہوئے بندہ حلال دینا کم نہیں بنتا سیدھے دعا کرنے کہ وہ سونے جیندیاں بھی تیری میں مر گئی تھی مٹی بھی غلام سبحان اللہ اسی یہ غلامی نہیں منگتے کہ جیندیاں تیرے غلام ہو گئی اسی تو غلامی منگنے ہیں کہ جیندیاں بھی تیری ہیں مر گئی تھی میری مٹی بھی تیری غلام سبحان اللہ ایسے شہر کے بارے یہ صاحب فرما کہ جی تمام میری کمر تھے تو میری ہڈیاں مجرا کر تیرے آلے دوالے گھوم ہڈیاں میں پہچان جائے کہ میرا سونا ہے میرے دوست آج لے ان کی آج نہ کر ماں ان سے بڑے بڑے امام جتے ہیں
اپنا مالک. سجدے امام گزرے ہیں, بڑے بڑے ولی گزرے ہیں, لوگوں نے کی کیا ٹرینیں گے. اج کمانڈو دے وچ نوکری لینی ہوئے نا, جگہ والا بندہ جانا ہوئے تو کہ پانی بچ ہوگا, جنگل والا جانا ہوئے چکر دے وچ اتو جا کے چک کے سادے مکان دے, کوئی تھان چھڑتا نہیں تو تھلی مکان دے, تو پھر پاس ہو جائے تو پھر کہنے لے کمانڈر ہے. کمانڈو سپیشل فورس دا سپاہی بن گیا, افسر نہیں بنیا, سپیشل فورس دا سپاہی بن گیا. جس نے رابطہ دوست بننا ہوگا انہوں نے ٹھوکا ٹھکا کے ٹھوکا ٹھکا کے ٹھکا جی ہے جی. سونا تو بنتا ہے جرا اٹھی پائی ہو گلے چ کار پایا ہو بھی سونا, ایک نو پوتی سٹا لگیا ہو جتنے اندر بہت پھل بوٹے بنے ہو وہ بھی سونا, تو قیمت جن پوتی سٹیاں سٹا لگی ہو بھی زیادہ, تو جس نو تھوڑی لگن وہ بھی گھٹ. جی سمجھ آئی ہے جی, میرے ٹھوک ٹھوک کے اس کو پکا کر دیں پھر پتہ لگتا ہے وفادار ہے. دنیا خلاف یہ نبی کی امت ذریعے کے نال بھی نہیں ہوں گا, دنیا پہلے ہوتے خلاف ہوتی ہے بعد تسلیم منگی چیزیں لگی رہتی ہیں میرے بیٹا, ان چیزیں تو اسی لوگ نہیں گھبرا دے. نفس مطمئنہ سنے, نفس مطمئنہ پر سکون نفس یہ اللہ کی سب تو بڑی نعمت ہے. عبد القادر جیلانی رحمت اللہ علیہ بیٹھے پر سکون نفس حاصل ہے, بالکل سکون چلتے یہ بچپن تو آپ کی تفریح سی. جب مال ہے چور آ گیا پتا ہی مال ہے کنے پیسے نے متعلق پیسے, جنگل ہے پتے کھا رہے ہیں سکون ہے جی, یہ نہیں آخیا ہوں اج پتے کھا رہے ہیں کل پتہ نہیں پتے بھی نہ لگ, ہر پاس نے کمایا تا آپ کا درجے نہ نہیں بنایا. وہ سرزمتا بنے نہیں بنے, اور اللہ کے بلی کا واقعہ آنا آپ بیٹھے ہوئے ایک بندہ کہتا جناب تھوڑا جو سامان والا جہاز ہے نا تباہ ہو گیا, الحمد للہ کچھ ٹائم تو بعد پھر دوجا بندہ آیا انہوں نے کہا جی پہلی خبر ٹھیک نہیں سی, تھوڑا سامان والا جہاز تباہ نہیں ہوا بچ گیا, انہوں نے کہا الحمد للہ. میں کہ یہ بڑی گل ہے, نقصان تے بھی الحمد للہ فائدے تے بھی الحمد للہ, جناب مسئلہ کی ہے؟ انہیں آخیا تیری خبر تے میں دھیان نہیں دیتا, میں اپنے نفس وال دھیان دیتا کہ خوشی دکھ سن کے کی کرتا ہے, انہیں دکھ کی پرواہ نہیں کی تھی, یاد نہیں یاد کر رب نو یاد کرتا رہا, جیسے سکھ کی خبر سنی تب میں پرواہ نہیں کی تھی, تب ہی خدا نو یاد کرتا. سبحان اللہ سبحان اللہ. اچھا تو اللہ والے واسطے خوشی اور غمی برابر ہے, وہ اس چیز کی پرواہ نہیں کرتا, نیکا دل لگ رہا ہے اپنے آپ میں نیکا لوہا لوہا ترخان لوہار دینا پٹی اندر پا دینا وہ اگلا سرا لوہے کا پٹی چاہتا ہے پچھلا باہر آنا تو گرم اگلا آنا یا پچھلا سارے گرم ہو رہے ہیں, اگلا بہت گرم آتا ہے پچھلا تھوڑا آتا لیکن سیک دے رہا ہوں, جی تیکا کے نام لگے تین رنگ نہ چڑھے سمجھ لے کو رکاوٹ آ گئی, کوئی رکاوٹ آ گئی جلد سے جلدی اس رکاوٹ نو دور کر. کدے بھی نہیں ہوتا کہ نیکا کا ساتھ ہوگی تو بندے کا رنگ نہ چلے, جس طرح پانی لگے تو بندہ گلا نہ ہو, حقیقت چیز ہے
ਉਹਨੂੰ ਕੋਈ ਵਿੱਚ ਰੁਕਾਵਟ ਆ ਜਾਂਦੀ ਹੈ ਜਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਰੰਗ ਪੂਰਾ ਚੜ੍ਹਦਾ। ਜਦੋਂ ਨੇਕਾਂ ਦੇ ਕੋਲ ਜਾ, ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਪਾਕ ਕਰਕੇ ਜਾ, ਸਾਫ਼ ਕਰਕੇ ਜਾ। ਜਦੋਂ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਪਾਕ ਔਰ ਸਾਫ਼ ਕਰਕੇ ਜਾਏਗਾ ਤਾਂ ਰੰਗ ਚੜ੍ਹੇਗਾ, ਅਤੇ ਜਦੋਂ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਪਾਕ ਸਾਫ਼ ਕਰਕੇ ਨਹੀਂ ਜਾਏਗਾ ਤਾਂ ਰੰਗ ਨਹੀਂ ਚੜ੍ਹੇਗਾ। ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕਹਿੰਦਾ ਦੀਵਾਰ ਹੈ, ਇਹਦੇ ਜੋ ਕੋਈ ਆਖੇ ਜੀ ਚੂਨਾ ਮਰਵਾਓ, ਚੂਨਾ ਮਾਰਿਆ ਨਾ ਮਾਰੇਗਾ? ਆਖਿਆ ਨਹੀਂ ਬੂਟਾ ਸਾਹਿਬ, ਇਹਦੇ ਵਿੱਚ ਚੂਨਾ ਨਹੀਂ ਵੱਜਦਾ, ਫਿਰ ਇਹਨੂੰ ਪਲਸਤਰ ਕਰਵਾਓ ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਮੱਟੀ ਮਾਰਾਂਗਾ, ਫਿਰ ਮੈਂ ਇਹਦੇ ਉੱਤੇ ਚਾਕ ਮੱਟੀ ਲਾਵਾਂਗਾ, ਉਹਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਰੰਗ ਕਰਾਂਗਾ, ਤੇ ਫਿਰ ਰੰਗ ਕਰਾਂਗਾ ਤੇ ਪਤਾ ਲੱਗ ਜਾਏਗਾ ਵਾਹ ਕਿਆ ਰੰਗ। ਜਿਹੜੇ ਇਨਸਾਨ ਹਰਾਮ ਹਲਾਲ ਦੀ ਤਮੀਜ਼ ਨਾ ਕਰਨ ਵਾਲਾ ਹੋਵੇ, ਨਮਾਜ਼ ਨਾ ਪੜ੍ਹਨ ਵਾਲਾ ਹੋਵੇ, ਬਗੈਰਤ ਹੋਵੇ, ਉਹ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਬਾਰ ਤੇ ਬੈਠਾ ਰਹੇ, ਉਹਨੂੰ ਫਾਇਦਾ ਨਹੀਂ। ਲਾਹੌਰ ਦੇ ਲੋਕ ਜੋਗੀ ਕੋਲ ਵੀ ਜਾਂਦੇ ਸਨ, ਉਹ ਗੁਜਰ ਜੋਗੀ ਕੋਲ ਜਾਂਦੇ ਤੇ ਮੱਝਾਂ ਵਾਲੇ ਵਿੱਚ ਦਿੱਲੀ ਆਈਆਂ, ਤੁਸੀਂ ਰੱਬ ਉੱਥੇ ਜਾ ਦਿਓ, ਅਲੀ ਹਜਵੇਰੀ ਤੁਸੀਂ ਫਰਮਾਓ ਗਏ, ਅਲੀ ਹਜਵੇਰੀ ਕੋਲ ਜਾਣ ਲੱਗ ਪਏ ਤਾਂ ਮੱਝ ਪੱਠ ਸਿਰ ਵੀ ਦੁੱਧ ਦੇਣ ਲੱਗ ਪਈ, ਵੱਧ ਦੇਣ ਲੱਗ ਪਈ, ਫਰਕ ਮੱਝ ਦੀ ਤੇ ਦੁੱਧ 'ਚ ਨਹੀਂ ਆਇਆ। ਡੰਗਰ ਪਹਿਲੀ ਵੀ ਦੁੱਧ ਦਿੰਦੇ, ਬਾਅਦ ਵੀ ਦੁੱਧ ਦਿੰਦੇ, ਲੇਕਿਨ ਉਹ ਜੋਗੀ ਆਇਆ ਦੁੱਧ ਦੇ ਸਕਦਾ ਸੀ, ਰੱਬ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦਾ ਸੀ। ਲੇਕਿਨ ਅਬਦੁਲ ਅਲੀ ਹਜਵੇਰੀ ਦੇ ਬਾਰ ਬਾਰ ਕੇ ਦੁੱਧ ਵੀ ਮਿਲਿਆ ਤੇ ਰੱਬ ਵੀ ਮਿਲਿਆ। ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਏ, ਇਮਾਨ ਦੀ ਦੌਲਤ ਮਿਲ ਗਈ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਅਸੀਂ ਪੀਰਾਂ ਦੇ ਕੋਲ ਆਈਏ, ਜਾਨਵਰਾਂ ਨੂੰ ਤਾਂ ਦਮ ਕਰਵਾਈਏ, ਲੇਕਿਨ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਦਮ ਨਾ ਕਰਵਾਈਏ ਤਾਂ ਕੋਈ ਫਾਇਦਾ ਨਹੀਂ। ਮੇਰੇ ਦੋਸਤ, ਜਿਸਲੇ ਤੂੰ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਤੇਰਾ ਘਰ ਵੀ ਠੀਕ ਹੋ ਗਿਆ। ਮੈਂ ਕਿਹਾ ਆਖਰੀ ਗੱਲ ਕਰਕੇ ਮੈਂ ਖਤਮ ਕਰਨ ਲੱਗਾ ਕਿ ਕਰਬਲਾ ਇਸਲਾਮ ਜਿੰਦਾ ਹੋਗਾ ਹਰ ਕਰਬਲਾ ਕੇ ਬਾਅਦ। ਮਾਮ ਹੁਸੈਨ ਮੈਦਾਨ ਦੇ ਵਿੱਚ ਹੱਕ ਤੇ ਹੋਣ ਤੋਂ ਕਰਬਲਾ ਬਣ ਜਾ, ਤੂੰ ਆਪਣੇ ਘਰ ਚ ਹੱਕ ਤੇ ਹੋਵੇ ਤੋਂ ਕਰਬਲਾ ਬਣ ਜਾ। ਜਿਹੜੇ ਤੂੰ ਆਪਣੀ ਜਨਾਨੀ ਨਾਲ ਲੜਦਾ ਪਿਆ ਹੋਵੇ, ਤੂੰ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹੀ, ਮੈਂ ਤੇਰੇ ਹੱਥ ਦੀ ਰੋਟੀ ਨਹੀਂ ਖਾਣੀ, ਤੇ ਖੁਦਾ ਕਿੰਨਾ ਖੁਸ਼ ਹੁੰਦਾ। ਤੂੰ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨਾਲ ਲੜਦਾ ਪਿਆ ਹੋਵੇ, ਤੂੰ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ, ਮੈਂ ਤੇਰਾ ਪਿਓ ਨਹੀਂ, ਤੂੰ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਨਹੀਂ, ਤੇ ਫਿਰ ਵੇਖਾ ਖੁਦਾ ਰਾਜ਼ੀ ਹੁੰਦਾ ਜਾਂ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਕਹਿੰਦੇ ਕਰਕੇ ਤੂੰ ਤੱਕ ਅੱਜ ਉਹ ਬਾਬਾ ਜੀ ਫੋਤ ਹੋ ਗਏ, ਉਹਨਾਂ ਦੀ 100 ਸਾਲ ਉਮਰ ਸੀ। ਮੇਰਾ ਉਹਨਾਂ ਦੀ ਮੁਲਾਕਾਤ ਹੋਈ 100 ਸਾਲ ਉਮਰ ਹੀ, ਤਾਂ ਪੁੱਛਿਆ ਬਾਬਾ ਜੀ ਕੀ ਰਾਜ, ਤੇਰੇ ਦੰਦ ਵੀ ਠੀਕ, ਤੇਰੀ ਅੱਖਾਂ ਵੀ ਠੀਕ, ਤੂੰ ਬਿਲਕੁਲ ਠੀਕ, 100 ਸਾਲ ਦੀ ਉਮਰ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਪੀਰ ਸਾਹਿਬ ਮੈਂ 18 ਸਾਲਾਂ ਦਾ ਸਾਂ, ਮੇਰਾ ਫਿਰ ਵਿਆਹ, ਅਤੇ ਮੈਂ ਆਪਣੀ ਜਨਾਨੀ ਨੂੰ ਕਿਹਾ ਸੀ ਕਿ ਜੇ ਮੇਰੀ ਰੋਟੀ ਪਕਾਉਣੀ ਆ ਤਾਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੀ ਹੈ ਤਾਂ ਪਕਾਉਣੀ, ਅਗਰ ਤੂੰ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨੀ ਤਾਂ ਮੈਂ ਤੇਰੇ ਅੱਜ ਰੋਟੀ ਨਹੀਂ ਖਾਣੀ। ਉਹ ਕਹਿੰਦਾ ਜੀ ਉਹ ਦਿਨ ਤੇ ਅੱਜ ਦਾ ਦਿਨ ਮੇਰੀ ਜਨਾਨੀ ਨੇ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਛੱਡੀ, ਉਹਦੇ ਤਫੈਲ ਮੈਂ ਨਹੀਂ ਛੱਡੀ, ਉਹ ਵੀ ਨਮਾਜ਼ੀ ਮੈਂ ਵੀ ਨਮਾਜ਼ੀ, ਤਜਦ ਪੜ੍ਹਨੇ ਦੋਨੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਕਹਾਣੀ ਮੈਂ ਹਕੀਕਤ ਉਸ ਬੰਦੇ ਦੀ ਗੱਲ ਸੁਣੀ। ਅਸੀਂ ਤਰ੍ਹਾਂ ਮੈਂ ਪਿੰਡ ਗਿਆ ਦੌਰਾ ਕਰਦਿਆਂ ਕਰਦਿਆਂ, ਬੁੱਢੀ ਜੀ ਮਾਈ ਬਿਲਕੁਲ ਬੁੱਢੀ ਸਹੀ, 100 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਉਹਦੇ ਕੋਲ ਬਹਿਣ ਨਾ ਹੋਵੇ, ਉਹਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਬੜੀ ਚਮਕ, ਉਹਦੀ ਉਲਾਦ ਜਿਹੜੀ ਮੈਂ ਵੇਖੀ ਉਹਨਾਂ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਚਮਕ ਨਹੀਂ ਸੀ, ਉਹਨਾਂ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਫਟਕਾਰ ਪੈਂਦੀ। ਮੈਂ ਬੜਾ ਹੈਰਾਨ ਹੋਇਆ, ਇਹ ਅੰਮਾ ਅੰਮਾ ਦੇ ਚਿਹਰੇ 'ਤੇ ਚਮਕ ਹੈ ਤਾਂ ਮੁੰਡਿਆਂ ਦੇ ਚਿਹਰੇ 'ਤੇ ਚਮਕ ਨਹੀਂ? ਜਿਸ ਵੇਲੇ ਸਾਡੀ ਆਦਤ ਘਰ ਜਾ ਕੇ ਪੁੱਛਦੇ ਹਾਂ ਵੀ ਕੋਈ ਕੰਮ ਹੈ, ਤਾਂ ਮੈਂ ਮਾਈ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਮਾਈ ਜੀ ਕੋਈ ਕੰਮ ਹੈ, ਤੇ ਮਾਈ ਦੀ ਅੱਖਾਂ 'ਚੋਂ ਆਸੂ ਆ ਗਏ। ਮੈਂ ਕਿਹਾ ਅੰਮਾ ਰੋਣੀ ਕਿਉਂ ਹੈ? ਉਹਨਾਂ ਕਹਿ ਪਈ ਜੀ ਰੋਣੀ ਇਸ ਵਾਸਤੇ ਆ ਕਿ ਅੱਜ ਤੱਕ ਕੋਈ ਨਮਾਜ਼ ਕਜ਼ਾ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਹੁਣ ਬਿਮਾਰ ਹੋ ਗਈਆਂ, ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨ ਹੁੰਦੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੇਰੇ ਸਵਾਲ ਦਾ ਮੈਨੂੰ ਜਵਾਬ ਮਿਲ ਗਿਆ, ਦੂਜਾ ਮੇਰੇ ਬੱਚੇ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦੇ,
میں کہ من سمجھ آ گئی کہ تو بڈھی ہو کے تیرے چہرے تے چمک کیوں کہ تو ہن تک کدے نماز نہیں قضا کی اوئے سبحان اللہ انہاں دے چہرے تے چمک کیوں نہیں کہ انہاں نے کدے نماز پڑھی میرے دوست دودھ ہوئے گا تو دہی جمے گی کڑک دا آٹا ہوئے گا تو روٹی پکے گی کڑک دا آٹا نہیں ہوئے گا تو روٹی نہیں پکے گی دودھ نہیں ہوئے گا تو دہی نہیں جمے گی تو نمازی ہوئے گا تو کم اگے چلے گا جب تو نماز نہیں پڑھے گا تیری کھوتی کھب جائے گی تیرے واسطے پیروں کی دعا بھی قبول نہیں ہوئے گی تیرے واسطے تیرے ماں پیو کی دعا بھی قبول نہیں ہوئے گی میرے واسطے اپنی دعا منگی بھی قبول حلال کھائے گا تو کم کے چلے گا لوگ کلا کام کرانے لکڑ کا کلا کہ سر فٹ کتا تو میں مومن بدل پوچھنا لکڑ اپنی ہے یا چوری دی بندہ کہتا ہے جی میں کہ لکڑ کسی کے ڈیرے تو راہ جا کے نہیں چک لین دی اگر راہ جا دیا لکڑ چک لین دی تو یہ دم نہیں ہوتا یہ دم نہیں ہوتا نالی چو کٹ کے گیٹی دے دو پی جی دم کرو دم ہوتا جی گیٹی سے کلمہ پڑھیا جائے پاک کی جائے وہ تو دم کھلوتا ہے وہ گیٹی 50 سال بھی تیرے گھر کہیں رہے پھیرے گا فائدہ دے گی ہے جی گیٹی پا کے فائدہ دے رہی جس نے تو پا کو میں تو فائدہ نہ دے یہ کس طرح سے گل سی لیکن اپنے آپ نے چینج نہیں کرتے زمانے نے چینج کرنا سب میرے دوست آخری گل ہے یہ پیران دے نال ٹر لیں تو پھر کھل کھلا کے ٹر لیں پھر نماز پڑھ پھر حلال کھا تو پھر ویکھا تندور دے اندر روٹی لگے تو پک جائے تو تو پیران دے نال لگے تو کچا رہے سبحان اللہ پھر ویکھا اندر پکتا ہے یا نہیں پکتا لیکن میں نے کہا کہ نہ لڑ لگیا میری جھوٹی پھول اللہ اللہ کرنے سے اللہ نہ ملا اللہ سے ملا دیتے ہیں پھر میں کھلو لگ دیئے فقط اتنا چاہنا کہ نماز نے چھٹی یہ حلال نے چھٹی دو کم تم کر تو میرے کو آنا نہ چاہ سال اچھ فرق پہندہ ہے جنہوں بے شک بے شک سال اچھ 10 بری میرے کو آ جا میری محفل اٹینڈ کر تو میرا پتر جی اندر کھرک نہ ہوئے تو منہ تے کہہ کے نہیں 10 بری آیا فرق نہیں دس والے نے کرایا میرے کو لے لے پیسے کیا نہیں کرایا 10 بری آیا میرا نہ خرچہ ہو جائے سبحان اللہ نماز دا رزق حلال دی قسم تو نہیں کہ پی جی میں حلال کھانا تو نماز پڑھنا تو جی بوا نہ کر کے میں منہ تو کہہ کے نہیں ایسے تو کچھ نہیں کرتے ایسے تو کول بٹھا کے صرف اللہ نے منہ چوکیدار رسول اللہ کا زندہ پھیلا ہوتا ہے تابع دار اللہ کا بن جائے اللہ کے حکم کا میرے بیٹا پتہ نہیں زندگی کا اجرا جو تصویر لگے نا کدے یاد ہوندے سن کہ مرشد رحمتہ اللہ علیہ اچھا جاتا ہے پھر بھی حد سے صاحب 36 سال ہے آج اخبار نے نہیں آ سکتا آج میں نہ پیا کدے میں بھی نہیں رب جانتا کہ میرے بعد کوئی آئے گا یا اسی لجپال لوگا کیونکہ لجپالا نہ لگے لجپال کی تھی باہ پڑ لے چھڑ دے گی اسی اپنے پیر دے لال لگیا آج دن لگے 400 سال تو رکھیا زمانے بدل دے رہے تاریخ بدل دی لیا حکمران بدلتے رہے لیکن اسی نہیں بدلے اسی نہیں بدلے اسی اپنے پیر نہ لگیا تو لگیا اس پکے لگن دی فجر نال اج زمانہ ساڈے نال لگا ہوا ہے سبحان اللہ سبحان اللہ سب تو بڑی وجہ ہے مردا بنا مر جاندا در نہیں چھڑدا در نہیں چھڑدا بے شک جنہیں لے گلی بدلال چلی
ਨਗੱਲਾ ਬੰਦਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਜੇ ਨਗੱਲਾ ਚੌਧਰੀ ਹੋਵੇ ਅੱਜ ਇਸ ਪਾਰਟੀ 'ਚ, ਕੱਲ੍ਹ ਉਸ ਪਾਰਟੀ 'ਚ, ਪਰਸੋਂ ਉਸ ਪਾਰਟੀ 'ਚ, ਨਗੱਲੇ ਚੌਧਰੀ ਦੀ ਗੱਲ ਕੋਈ ਨਹੀਂ ਸੁਣਦਾ। ਜਿਸਦੇ ਤੂੰ ਨਗੱਲਾ ਵਾਜਾ ਤੇ ਨਹੀਂ ਕੋਈ ਸੁਣਦਾ। ਅੱਲਾਹ ਵਾਲੇ ਇੱਕੋ ਪਾਰਟੀ ਸੁਣਦਾ। ਦੁਆ ਹੈ ਕਿ ਮੈਂ ਜੋ ਕੁਝ ਆਖਿਆ ਅੱਲਾਹ ਇਸਤਿਤਾਬ ਅਮੀਨ ਤਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک نافع النسین اذن الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین قل هو الله احد الله الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قل هو الله احد الله الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قل هو الله احد الله الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قل هو الله احد الله الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللهم صل علی محمد بن مجی و علی صحابہ بارک وسلم اللهم صل علی محمد بن مجی و علی صحابہ بارک وسلم اللهم صل محمد بن مجیب علی صاحب بارک وسلم یا رب العالمین اسی اپنی پلیت زمانہ دے نال پلیت زبانہ دے نال جڑا کلام پڑھیا میرے مولا اج قبول فرما لے یا رب العالمین اے کلام پاک اپنی بارگاہ وچ قبول فرما لے یا رب العالمین اے کلام پاک اپنی بارگاہ وچ قبول فرما لے یا اللہ اس کلام پاک نو عزیز ان تحفہ تن میرے نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ قبول تے منظور فرما یا اللہ جتنے نبی پیدا ہوئے جتنے شہید پیدا ہوئے جتنے صدیق پیدا ہوئے جتنے ولی پیدا ہوئے روز زمین دے اوتے انہاں دی بارگاہ وچ قبول تے منظور فرما یا رب العالمین جتنے بندے دا خاتمہ ایمان تے ہویا انہاں دی بارگاہ وچ قبول تے منظور فرما یا اللہ جڑے لوگ ایتھے آئے اپنے کم کاج چھڈ کے یا اللہ انہاں دا دعا قبول تے منظور فرما یا رب العالمین سارے غلام فرما دے یا رب العالمین سارے غلام فرما دے یا اللہ سانو رونا دی اکھ عطا فرما میرے مولا سارے غلام فرما دے وہ وقت کہ ساڈا وقت آخر آ جائے اور ساڈی موت آ جائے یا اللہ اس ٹائم تے پہلے سانو توبہ نصیب فرما دے کئی بندے ایسے آئے جنہاں دے والد فوت ہو گئے کئی دی ماما فوت ہو گئی کئی دے بھائی فوت ہو گئے ਉਹ ਸਾਡੇ ਬੜੇ ਪਿਆਰੇ ਮੁਰੀਦ ਜਿਹੜੇ ਹਰ ਸਾਲ ਇੱਥੇ ਹਾਜ਼ਰੀ ਦਿੰਦੇ ਲੇਕਿਨ ਅੱਜ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਪਏ ਉਹ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੇ ਗਏ ਕੱਲ੍ਹ ਅਸੀਂ ਵੀ ਮਰ ਜਾਵਾਂਗੇ ਪਤਾ ਨਹੀਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਦੁਬਾਰਾ ਇਸ ਦਰ ਤੇ ਆਵੀਏ ਜਾਂ ਨਾ ਆਵੀਏ ਯਾਰ ਬੇਰਾ ਲਵੀ ਜਿਹੜਾ ਕੋ ਨੇਕ ਬੰਦੇ ਇੱਥੇ ਬੈਠੇ ਹੋਏ ਇਹਨਾਂ ਨੇਕ ਬੰਦਿਆਂ ਦੇ ਸਦਕੇ ਸਾਡੇ ਗੁਲਾਮ ਫਰਮਾ ਦੇ ਯਾਰ ਬੇਰਾ ਲਵੀ ਇਹਨਾਂ ਨੇਕਾਂ ਦੇ ਸਦਕੇ ਸਾਡੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਨੇਕ ਕਰਦੇ یا اللہ ساڈی دیے بیڑے دی عزت محفوظ فرمائی میرے مولا ساڈی عزت بچا کے رکھی یا اللہ ساڈے ایمان دی حفاظت فرما ساڈی جان دی حفاظت فرما یا رب العالمین ساڈی اولاد دی حفاظت فرما یا اللہ انہاں مریضاں دی خیر ہوے گلپیر صاحب نے اوتے نظر کر فرما دیو کہ تہاڈے مریض نمازی ہو جان تہاڈے مریضاں دے چہرے تے تداری سنت آ جائے اور اپنے پیر تے وفادار ہو جائے یا اللہ اس دربار دی عزت باتیں میں دن رات کم کرنا پیا یا اللہ میری مدد فرما اسلام دا جھنڈا بلند کرا یا رب العالمین روح زمین دے اوتے جتھے بھی کوئی دکھی ہوے محمد احمد دے کم آوے جتھے کوئی بے آسرا ہوے اسی اودے کم آویے ہر یتیم دے سر دے اوتے اس دربار دا ہتھ ہوے یا اللہ سانو طاقت عطا فرما سانو ہمت عطا فرما اسی رل کے اسلام دا کم کر سکیں ਅਸੀਂ ਗਰੀਬਾਂ ਦੇ ਕੰਮ ਆ ਸਕੀਏ ਗਰੀਬ ਬੱਚਿਆਂ ਦੀ ਸ਼ਾਦੀਆਂ ਕਰ ਸਕੀਏ ਬਿਮਾਰਾਂ ਦਾ ਇਲਾਜ ਕਰਾ ਸਕੀਏ ਯਾ ਅੱਲਾ ਇਹ ਕਰੋੜਾਂ ਰੁਪਏ ਦੇ ਮਨਸੂਬੇ ਔਰ ਇਹ ਗੁਰਮਟਾਂ ਦੀ ਮਦਦ ਨਾਲ ਮੁਕੰਮਲ ਹੁੰਦੇ ਨੇ ਸਾਡੇ ਗਰੀਬ ਮਰੀਜ਼ ਨੇ ਦਿਹਾੜੀ ਲਾਉਣ ਵਾਲੇ ਬੱਕਰੀਆਂ ਰੱਖਣ ਵਾਲੇ ਮੱਝਾਂ ਰੱਖਣ ਵਾਲੇ ਗਰੀਬ ਲੋਕ ਯਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਗਰੀਬਾਂ ਦੀ ਕਮਾਈ ਦੇ ਅੰਦਰ ਇਤਨੀ ਬਰਕਤ ਪਾ ਦੇ ਆਪਣੇ ਫਜ਼ਲ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇ ਕਿ ਮਨਸੂਬੇ ਮੁਕੰਮਲ ਹੋ ਜਾਣ ਯਾ ਅੱਲਾ ਜਿਹੜੇ ਦਰਵੇਸ਼ ਫੋਤ ਹੋ ਗਏ ਜਿਹੜੇ ਸਾਡੇ ਅਜੀਜ਼ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਫੋਤ ਹੋ ਗਏ ਮੁਰੀਦੀਨ ਫੋਤ ਹੋ ਗਏ ਜ਼ੁਨਾਨ ਦੇ ਅੰਦਰ ਮੁਰੀਦੀਨ ਬੜੇ ਪਰੇਸ਼ਾਨ ਬੈਠੇ ਹੋਏ ਹਨ ਸਪੇਨ ਦੇ ਅੰਦਰ ਬੜੇ ਪਰੇਸ਼ਾਨ ਬੈਠੇ ਹੋਏ ਹਨ ਕੰਮ ਨਹੀਂ ਮਿਲਦਾ ਪਿਆ ਲੋਕਾਂ ਨੂੰ ਯਾ ਰਬਿਲ ਆਲਮੀਨ ਜਿਹੜੇ ਮੁਰੀਦ ਸਾਡੇ ਬਾਹਰ ਮੁਬਾਰਕ ਦੇ ਅੰਦਰ ਹਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੰਮ ਮਿਲ ਜਾਏ ਇੰਡੀਆ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜੇ ਮੁਰੀਦ ਹਨ ਜੰਮੂ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜੇ ਮੁਰੀਦ ਹਨ ਯਾ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਰਿਜ਼ਕ 'ਚ ਵੀ ਬਰਕਤ ਅਤਾ ਫਰਮਾ ਦੁਨੀਆ ਦੇ ਜਿਸ ਕੋਨੇ ਦੇ ਅੰਦਰ ਮੁਰੀਦੀਨ ਹਨ ਮੇਰੇ ਮੌਲਾ ਉਹਨਾਂ ਦੀ ਮਦਦ ਫਰਮਾ ਯਾ ਅੱਲਾ ਸਾਡੇ ਵੱਲ ਨਾ ਵੇਖ ਇਹਨਾਂ ਵਲੀਆਂ ਵੱਲ ਵੇਖ یا اللہ انہاں ولیاں دے صدقے ساڈا تن بھی مہلا ساڈا من بھی مہلا ساڈے اندر بھی کچھ نہیں ساڈے باہر بھی کچھ ساڈے کول کوئی نیکی ایسی نہیں جڑی تیرے برگاہ دے وچ پیش کر سکیے یا اللہ انہاں ولیاں دے صدقے سانو خیر پا دے یا اللہ اپنے در تو جدا نہ کری اپنے گھر تو جدا نہ کری
ਅਸੀਂ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇਰੇ ਦਰ ਤੇ ਆਂਦੇ ਰਹੀਏ, ਤੇਰੇ ਘਰ ਤੇ ਆਂਦੇ ਰਹੀਏ। ਇਹ ਗੁਲਪੀਰ ਸਾਹਿਬ ਸਾਡੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਰਹੋ, ਇਹ ਪੀਰ ਸ਼ਾਹ ਅਮੀਰ ਸਾਹਿਬ ਸਾਡੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਰਹੋ, ਇਹ ਪੀਰ ਮੁਹੰਮਦ ਸ਼ਫੀ ਸਾਹਿਬ ਸਾਡੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਰਹੋ। ਯਾ ਅੱਲਾ ਜਿਹੜੇ ਮੁਰੀਦ ਆਏ ਇਹਨਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਨੂੰ ਵੀ ਸਾਫ਼ ਕਰ ਦੇ, ਇਹਨਾਂ ਦੇ ਮਾਮਲੇ ਬਿਹਤਰ ਫਰਮਾ ਦੇ, ਇਹਨਾਂ ਦੀ ਰੂਹਾਨੀ ਬਿਮਾਰੀ ਵੀ ਦੂਰ ਫਰ, ਇਹਨਾਂ ਦੀ ਜਿਸਮਾਨੀ ਬਿਮਾਰੀ ਵੀ ਦੂਰ ਫਰਮਾ। ਜਿਹੜੀਆਂ ਸਾਡੀਆਂ ਦੀਆਂ ਸਾਡੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਇਸ ਦੀਵਾਰ ਦੇ ਪੱਲੇ ਪਾਸੇ ਹਜ਼ਾਰਾਂ ਦੀ ਤਾਦਾਦ ਬੈਠੀ ਹੋਈ ਹਨ, ਮੇਰੇ ਮੌਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਕਰ ਫਰਮਾ ਦੇ, ਇਹਨਾਂ ਦੀ ਵੀ ਸਾਰੇ ਦੁੱਖ ਦੂਰ ਫਰਮਾ ਦੇ। ਬੇ ਔਲਾਦਾਂ ਨੂੰ ਇਸ ਦਿਨ ਦੇ ਸਦਕੇ ਔਲਾਦ ਅਤਾ ਫਰਮਾ, ਬੇਰੁਜ਼ਗਾਰਾਂ ਨੂੰ ਰਿਜ਼ਕ ਅਤਾ ਫਰਮਾ, ਬਿਮਾਰਾਂ ਨੂੰ ਸਿਹਤ ਕਾਮਲਾ ਅਤਾ ਫਰਮਾ। ਯਾ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ, ਇਹ ਜੋ ਕਲਾਮ ਪੜਿਆ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ ਚ ਕਬੂਲ ਤੇ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾ, ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਇੱਜ਼ਤ ਦੀ ਮੌਤ ਅਤਾ ਫਰਮਾਈ, ਤੇ ਮਰਦੇ ਦਮ ਤੱਕ ਆਪਣੇ ਪੀਰ ਦਾ ਵਫਾਦਾਰ ਬਣਾਈ। ਯਾ ਅੱਲਾ, ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਸ਼ਰੀਫ ਦੇ ਨਾਲ ਅਟੈਚ ਹੋਇਆ, ਸਾਡੀ ਜਾਨ ਨਿਕਲ ਜਾਏ, ਇਹ ਨਿਸਬਤ ਨਾ ਜਾਏ, ਇਹ ਤਲਕ ਖਤਮ ਨਾ ਹੋਵੇ, ਮਰ ਜਾਈਏ ਆਪਣੇ ਪੀਰ ਦੇ ਝੰਡੇ ਤਲੇ ਮਰ ਜਾਈਏ। ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ, ਜਿਸ ਜਿਸ ਬੰਦੇ ਨੇ ਦੁਆ ਵਾਸਤੇ ਆਖਿਆ, ਯਾ ਅੱਲਾ ਜਿਹਨਾਂ ਦੇ ਨਾਂ ਯਾਦ ਜਿਹਨਾਂ ਦੇ ਨਹੀਂ ਯਾਦ, ਮੇਰੇ ਮੌਲਾ ਤੂੰ ਜ਼ਿਆਦਾ ਜਾਣਨ ਵਾਲਾ ਹੈ, ਸਭ ਦੇ ਉੱਤੇ ਕਰ ਫਰਮਾ। ਆਖਰ ਤੇ ਮੇਰੇ ਮੌਲਾ, ਉਮਤ ਮੁਹੰਮਦ ਸੱਲ ਸਲਮ ਤੇ ਬੜਾ ਔਖਾ ਵਕਤ ਆਇਆ ਹੋਇਆ, ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਬੜਾ ਔਖਾ ਵਕਤ ਆਇਆ, ਸਾਡੇ ਮੁਲਕ ਦੇ ਉੱਤੇ ਬੜਾ ਔਖਾ ਵਕਤ ਆਇਆ ਹੋਇਆ। ਮੇਰੇ ਮੌਲਾ ਇਸ ਮੁਲਕ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਫਰਮਾਈ, ਯਾ ਅੱਲਾ ਇਸ ਮੁਲਕ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਫਰਮਾਈ, ਮੇਰੇ ਮੌਲਾ ਇਸ ਮੁਲਕ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਫਰਮਾਈ। ਜਿਹੜੇ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਉਮਤ ਮੁਹੰਮਦ ਸੱਲ ਸਲਮ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਫਰਮਾ, ਇਹਨੂੰ ਫਤਿਹ ਨੁਸਰਤ ਅਤਾ ਫਰਮਾ, ਯਾ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਨੇਕ ਹੁਕਮਰਾਨ ਅਤਾ ਫਰਮਾ। ਇਹ ਮੁਲਕ ਇਸਲਾਮ ਦੇ ਵਾਸਤੇ ਬਣਿਆ ਸੀ, ਇਸਲਾਮ ਦੇ ਨਾਂ ਤੇ ਬਣਿਆ ਸੀ, ਯਾ ਅੱਲਾ ਸਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਵਿੱਚ ਇੱਥੇ ਇਸਲਾਮੀ ਨਿਜ਼ਾਮ ਨਾਫਿਜ਼ ਫਰਮਾ ਦੇ। ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਜਿਹੜੇ ਲੋਕ ਆਏ ਇਹਨਾਂ ਦਾ ਆਣਾ ਕਬੂਲ ਤੇ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾ, ਜਿਸ ਬੰਦੇ ਨੇ ਆਪਣੇ ਘਰ 'ਚ ਕਲਾਮ ਪੜ੍ਹੀ, ਜਿਸ ਨੇ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਬੈਠੇ ਵੀ ਕਲਾਮ ਪੜ੍ਹੀ, ਉਹਦੀ ਕਲਾਮ ਕਬੂਲ ਤੇ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਈ। ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਇੱਜ਼ਤ ਦੀ ਮੌਤ ਅਤਾ ਫਰਮਾਈ, ਵਕਤ ਆਖਰ ਕਲਮਾ ਨਸੀਬ ਫਰਮਾਈ। ਮੇਰੇ ਮੌਲਾ ਮੇਰੇ ਗੁਨਾਹ ਮਾਫ਼ ਫਰਮਾ, ਮੇਰੇ ਮਾਂ ਬਾਪ ਦੇ ਗੁਨਾਹ ਮਾਫ਼ ਫਰਮਾ, ਉਮਤ ਮੁਹੰਮਦ ਸੱਲ ਸਲਮ ਦੇ ਗੁਨਾਹ ਮਾਫ਼ ਫਰਮਾ। ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਪੰਜ ਟਾਈਮ ਦਾ ਨਮਾਜ਼ੀ ਬਣਾਈ, ਦਾੜੀ ਰੱਖਣ ਨਸੀਬ ਫਰਮਾਈ, ਆਪਣੇ ਪੀਰ ਦਾ ਜਿਹੜਾ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਸਾਹਮਣੇ ਬਹਿ ਕੇ ਹਾਂ ਕੀਤੀ ਹੈ ਜਿਹੜੀ, ਉਹਨੂੰ ਵਫਾ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਈ। ਯਾ ਅੱਲਾ ਮੇਰੀ ਨਸਲ ਵਿੱਚੋਂ ਵੀ ਕੋਈ ਗੁਸਤਾਖੇ ਰਸੂਲ ਪੈਦਾ ਨਾ ਹੋਵੇ, ਯਾ ਅੱਲਾ ਮੇਰੀ ਨਸਲ ਵਿੱਚੋਂ ਵੀ ਗੁਸਤਾਖੇ ਰਸੂਲ ਪੈਦਾ ਨਾ ਕਰੀ। ਅਗਰ ਔਲਾਦ ਦਈ ਤਾਂ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੱਲਾ ਦੀ ਵਫਾਦਾਰ ਦਈ, ਅਗਰ ਔਲਾਦ ਦਈ ਤਾਂ ਆਪਣੀ ਵਫਾਦਾਰ ਦਈ। ਸਾਡੀ ਔਲਾਦ ਸਾਡੇ ਨਾਲ ਵਫਾ ਕਰੇ ਜਾਂ ਨਾ ਕਰੇ, ਤੇਰੇ ਤੇ ਤੇਰੇ ਹਬੀਬ ਦਾ ਵਫਾਦਾਰ ਹੋਵੇ। ਤੇਰੇ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਸਾਡੀ ਔਲਾਦ ਨੂੰ ਆਪਣਾ ਵਫਾਦਾਰ ਬਣਾਈ। ਜਿਹੜੇ ਲੋਕ ਯਾ ਅੱਲਾ ਇਹ ਆਏ ਇਹ ਖੈਰ ਨਾਲ ਆਪਣੇ ਘਰਾਂ 'ਚ ਵਾਪਸ ਜਾਣ, ਮੇਰੇ ਮੌਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੀ ਨਜ਼ਰ ਕਰਮ 'ਤੇ ਰੱਖੀ। ਅਤੇ ਯਾ ਅੱਲਾ ਰਹਿਮਤ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਅਤਾ ਫਰਮਾ, ਰਹਿਮਤ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਅਤਾ ਫਰਮਾ, ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਬਾਰਿਸ਼ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਉੱਥੇ ਰਹਿਮਤ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਅਤਾ ਫਰਮਾ। ਵਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲਾ ਖੈਰਕੀ ਮੁਹੰਮਦਿਮ ਵਲਾ ਅਲੀ ਸਾਹਿਬ ਅਜਮਾਇਨ ਬਰਹਿਮਤਿਕਾ ਯਾ ਅਰਹਮਰ ਰਾਹਿਮੀਨ।